صلوات پڑھو سائیں دی ذات تے بلند آواز۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ اس مالک دا نام بلند ہے، بلند آواز نال نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ عظیم لوگوں، حسنین دے نانے دا نام بلند ہے، 1.25 لکھ نبیاں دے سردار نبی دا نام بلند ہے۔ اپݨے آپ نوں تھوڑا نہ سمجھو۔ میرے کنے لکھاں دا مجمع ہے، بلند آواز نال نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی ادرکنی۔ کائنات دے امیر امام دے نام دے چاوݨ ختم قرآن دا ثواب ملدا ہے۔ بلند آواز نال نعرۂ حیدری، یا علی ادرکنی۔ صلوات سائیں دی ذات تے بلند آواز نال۔ سب توں پہلے میں دعا کرنا، جتنے مومنین مومنات بادشاہ حسین دے صف ماتم تے تشریف فرمائے ہو، خداوند عالم تہاݙا ٹورا اپݨے دربار وچ قبول فرماوے۔ ساݙے بھائی قمبر عباس دی نذر نیاز، خرچ اخراجات بادشاہ حسین اپݨے دربار وچ قبول فرماوے۔ اڄ دے دن دا صدقہ دعا منگو، جو مومن بیمار ہن مولا انہاں نوں صحت یابی ݙیوے، جو بے اولاد ہن مولا انہاں نوں صاحب اولاد فرماوے۔ تہاݙا ہر قدم عبادت وچ شمار ہووے۔ جو مومنین مومنات اس فانی جہان توں انتقال فرما ڳئے، مولا انہاں دے درجات بلند فرماوے۔ بالخصوص عزاداران حسین، بے وارث مومنین مومنات جو دنیا توں ٹر ڳئے، مولا انہاں دے درجات بلند فرماوے۔ ساݙی لکھاں اور کروڑاں چوں ہک دعا، وقت دا وارث امام آوے، حق آوے تے باطل جاوے۔ بادشاہ علی دی نماز دیاں خوشیاں ویکھن۔ صلوات رواج سمجھ کے نہ پڑھی کرو، ثواب سمجھ کے پڑھو۔ کوئی ذاکر دعویٰ نہیں، ذاکر نظام دے سمجھو بردار، مومنین کرام دے نوکر۔ میں جتنے منٹ نوکری ݙیساں، نوکری میں ݙیساں جیویں نمازی نماز پڑھدا ہے۔ صلوات سائیں دی ذات تے بلند آواز دے نال پڑھو۔ وہ مریم کا پسر تھا، میں عباس ابن علی ہوں۔ بھائی جان، سامعین گرامی، وطن دا مجمع، بزرگ جوانو، سادات غیر سادات دا مجمع، کسے بندے باب الحوائج، وفا دا خالق، وفا دا پروردگار، پاک بتول دی دعا دا جنم، حیدر کرار دی شکلاں والا، معصومہ دا ماسکی، علماں والا عباس، غریباں دی آس۔ کہیں بھائی جان سوال کیتا، تہاݙے اور عیسیٰ چ کیا فرق ہے؟ تہاݙے اور عیسیٰ چ کیا فرق ہے؟ بزرگو، جیڑھا وفا دے خالق نے جواب ݙتا ہے، جناب دا پروگرام ہے، سݨا ݙیویے۔ بادشاہ فرمیندے، وہ مریم کا پسر تھا، میں عباس ابن علی ہوں۔ وہ مریم کا پسر تھا، میں عباس ابن علی ہوں۔ وہ صرف ولی تھا، میں ولی ابن ولی ہوں۔ یا علی، یا علی۔ وہ صرف ولی تھا، بھائی جان، وہ صرف ولی تھا۔ جاوید بھائی، وہ صرف ولی تھا، میں ولی ابن ولی ہوں۔ عیسیٰ اور مجھ میں یہی فرق بڑا ہے، وہ ناد علی پڑھتا تھا، میں خود ناد علی ہوں۔ صلوات سائیں دی ذات تے بلند آواز نال پڑھو۔ اولاد مصطفیٰ کا تو خادم بنا رہا، اولاد مصطفیٰ کا تو خادم بنا رہا، غازی تیری وفاؤں میں کتنا خلوص ہے۔ اولاد مصطفیٰ کا تو خادم بنا رہا، غازی تیری وفاؤں میں کتنا خلوص ہے۔ شبیر نے دیا ہے تجھے کس طرح صلہ، آگے تیرا علم ہے تو پیچھے جلوس ہے۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ علی علی ہے، کوئی منے تاں وی علی، کوئی نہ منے تاں وی علی۔ ٻول پوسو تہاݙی مہربانی، نہ ٻولیسو تاں رگڑ ناراض نہیں ہووݨا۔ مولا بادشاہ حسین تہانوں اس توں زیادہ عزتاں عطا کرے۔ بھائی جاوید، میں آکھیا علی علی ہے، اللہ دتہ صاحب، علی علی ہے، کوئی منے تاں وی علی، کوئی نہ منے تاں وی علی۔ اللہ دا خانہ دار، نبی دا داماد، پاک بی بی the شوہر، کعبے دا گوہر، حسنین دا بابا، کعبے دا کعبہ۔ عظیم لوگو، اتنی عظمت دا مالک ہے۔ اگر 1.25 لکھ نبی، چاچا ناظم حسین، اگر 1.25 لکھ نبی علی دی ولا دا اقرار نہ کرن، عظیم لوگوں، نبوت نہیں ملدی۔ میں انج کیوں نہ آکھاں، علی او امام ہے جیڑھا ماں دا وی امام ہے، پیو دا وی امام ہے۔ جیڑھا بھائی کمبا، جیڑھا ماء دا وی امام ہے، پیو دا وی امام ہے، علی ولی کوں جو نیں منیندا تے کعبے وینا، شرم نی آندی؟ علی ولی کوں جو نیں منیندا تے کعبے وینا، کوثر شاہ، علی ولی کوں جو نیں منیندا، کعبے وینا ہے، شرم نی آندی؟ جیڑھی جا تے علی ہے ڄمیا، توں سجدے ݙینا ہے، شرم نی آندی؟ یا علی، یا علی، جیڑھی جا تے علی ہے ڄمیا، توں سجدے ݙینا ہے، شرم نی آندی؟ جیڑھی جا تے علی ہے ڄمیا، توں سجدے ݙینا ہے، شرم نی آندی؟ اللہ ݙتا، جیڑھی جا تے علی ہے ڄمیا، توں سجدے ݙینا ہے، شرم نی آندی؟ میں نی آکھیا، نبی آکھیا ہے۔ میݙے بھرا کوں جو نیں منیندا، او صاف ستھرا حرام زادہ، ماء پݨینا، شرم نی آندی؟ یا علی، یا علی۔ مولا سلامت رکھے۔ صلوات، بسم اللہ۔ علی ولی کوں جو نیں، صرف ہک تاں پروگرام ہے یا ساریاں دا؟ صلوات سائیں دی ذات تے بلند آواز نال پڑھو۔ علی ولی کوں جو نیں منیندا تے کعبے وینا، شرم نی آندی؟ جیڑھی جا تے، بھائی جان مہر صاحب، جیڑھی جا تے علی ہے ڄمیا، توں سجدے ݙینا ہے، شرم نی آندی؟ بھائی جان، میں نی آکھیا، نبی آکھیا ہے۔ میݙے بھرا کوں جو نیں منیندا، او صاف ستھرا حرام زادہ، ماء پݨینا، شرم نی آندی؟ تہاݙا توجہ، تہاݙا ذوق و شوق ݙیکھ کے تہاݙی عبادت اچ اضافہ کرݨ دے۔ بھائی کمبر، کوثر شاہ، بھائی جعفر رضا، سیدزادہ، تیرے تے میرے کریم امام پنجویں لال ولایت دا فرمان ہے، جیڑھا ساݙے ݙاݙے علی دے ذکر اچ ٻہہ کے، بھائی جاوید، جیڑھا ساݙے ݙاݙے علی دے ذکر اچ ٻہہ کے، صفحہ نمبر 179، کتاب دا ناں نور الثقلین، جیڑھا ساݙے ݙاݙے علی دے ذکر اچ ٻہہ کے، نیاز حسین توجہ، جیڑھا ساݙے ݙاݙے علی دے ذکر اچ ٻہہ کے، بھائی کمبر، صرف چاچا ناظم، صرف چہرے تے مسکراہٹ دے آثار پیدا چا کرے، تیرا تے میرا کریم امام فرمیندے پئے، 6 مہینیاں دی تہجد عبادت توں افضل عبادت ہے۔ 6 مہینے دی تہجد دی عبادت توں افضل عبادت۔ 13 رجب کوں کعبے وچ میݙا مرشد آئے، تیں نہیں منیا۔ 13 رجب کوں کعبے وچ میݙا مرشد آئے، تیں نہیں منیا۔ بت بھنݨ کیتے وچ کعبے دے سائیں مہر تے چایا، تیں نہیں منیا۔ بت بھنݨ، بھائی کمبر، بت بھنݨ کیتے وچ کعبے دے سائیں مہر تے چایا ہے، تیں نہیں منیا۔ شب ہجرت اپݨے بستر تے سائیں آپ سمایا ہے، تیں نہیں منیا۔ شب ہجرت اپݨے بستر تے سائیں آپ سمائے، تیں نہیں منیا۔ نیاز حسین توجہ، شب ہجرت اپݨے بستر تے سائیں آپ سمائے، تیں نہیں منیا۔ جݙاں ملک الموت تیݙے مݨکے تے آ لت ݙیسی، تݙاں من ویسیں۔ رکھ قدم او تیری گردن تے ݙو سٹ ݙیسی، تݙاں من ویسیں۔ صلوات سائیں دی ذات تے بلند آواز۔ اجازت ہے نا؟ کافی سارا مجمع ہے، صلوات سائیں دی ذات تے بلند آواز۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ آئے بابرکت وچ کعبے دے۔ بھائی جان، ٹائم نوں مد نظر رکھدے ہوئے میرے بعد کریم کربلا دے بہترین ذاکر ہن۔ میں جناب توں دعا لوݨی ہے۔ 13 رجب دے حوالے نال بھائی دتہ صاحب آہدا پیا، آئے بابرکت وچ کعبے دے، جݙاں قدم علی دی ماں دے در بند کعبے دا نظر آیا، ہویا خالق دا، ٻول پوسو، ہویا خالق دا ارشاد، ہویا خالق دا ارشاد۔ سائیں فرماندن، ونڄ جبریل، جبریل، ہݨ دیر نہ لا۔ پیا آندا ہے استاد میرے گھر کوئی حیدر نت آوݨا ہے، ونڄ کندھ کعبے دی۔ بسم اللہ سید، بسم اللہ چاچا ناظم، نوکر ہاں۔ کریم کربلا تہانوں اس توں زیادہ عزت عطا۔ بادشاہ حسین تہانوں کہیں بے غیرت دا محتاج نہیں۔ بھائی جان آہدا پیا، برکاتاں وچ کعبے دے، جݙاں قدم علی دی ماں دے، در بند کعبے دا نظر آیا، ہویا خالق دا ارشاد۔ سائیں فرماندن، ونڄ جبریل، جبریل، ہݨ دیر نہ لا۔ پیا آندا ہے استاد، تے میرے گھر کوئی حیدر نت آݨا، ونڄ کندھ کعبے۔ وطن تے ٻہہ کے بے وطن رووݨ والی قوم۔ سادات غیر سادات دا مجمع۔ بزرگاں جوانو، دعا منگی کرو، شالا کوئی شریف بے موسما نہ اجڑے۔ میں آکھیا، دعا منگی کرو، شالا کوئی شریف بے موسما نہ اجڑے۔ ممبر گواہ، وطن دا عظیم مجمع۔ انج کسے نبی یا صحابی دے پتر نہیں رلے، جیویں دین محمد دی خاطر۔ بسم اللہ، جوانی امان ہے، تیرے پردے سلام نہ کراں۔ میں آکھیا، انج کسے نبی یا صحابی دے پتر نہیں رلے، جیویں دین محمد دی خاطر کائنات دے امیر امام دیاں نوہاں تے دھیاں رل ڳئیاں۔ واہ واہ، بسم اللہ، بسم اللہ۔ نوکر ہاں، میں آکھیا، انج کسے نبی یا صحابی دے پتر نہیں رلے، مہر صاحب، جیویں دین محمد دی خاطر۔ بسم اللہ، میں نوکر بھائی، جوانی میں تیرے پردے سلام۔ میں آکھیا، انج کسے نبی یا صحابی دے پتر نہیں رلے، جیویں دین محمد دی خاطر کائنات دے امیر امام دیاں نوہاں تے دھیاں رل ڳئیاں۔ وطن دا عظیم مجمع، جواناں بزرگاں، میں آہدا رہنا، مسلماناں جداں ہی لٹیا ہے نا، شریفاں نوں لٹیا ہے۔ مسلماناں جداں ہی لٹیا ہے، بھائی کمبر، جداں ہی لٹیا ہے، بھائی جان، مولا دے زوار بیٹھے ہو۔ مسلماناں جداں ہی لٹیا ہے۔ میں نوکر ہاں، میں آکھیا مسلماناں جداں ہی لٹیا ہے، شریفاں نوں لٹیا ہے۔ نیت تے بیٹھے قضا نہ ہوسی، اکبر دا بابا تیری جھولی پر کر کے پھر۔ وطن دا عظیم مجمع، دعا منگی کر ہر نماز دے بعد، نمازی لوگ ہو، کہیں شریف دی دھی پردیس وچ نہ مرے۔ کہیں شریف دی دھی، بھائی جان، میں آکھیا کہیں شریف دی دھی، کوئی مستور پردیس وچ موت نہ ہووے۔ جواناں بزرگاں، مرد ہووے گزر ویندی ہے، مرد ہووے گزر ویندی ہے، مستور ہووے اوکھی گزر۔ او بیٹھا، بیٹھا دھوڑ پچھیندا ہے چہرے توں۔ بسم اللہ۔ شاہ بھیݨ دی چم پیشانی، رو کے آہدا تینوں کفن سجاد پوا نہ سڳیا راس۔ واہ واہ۔ بسم اللہ۔ جوانی نوکر بھائی جان، میں پہلے آکھیا نیت تے بیٹھا ہے قضا نہ ہوسی۔ آہدا پیا بیٹھا دھوڑ پچھیندا ہے چہرے توں، شاہ بھیݨ دی چم پیشانی، رو کے آہدا تینوں کفن سجاد، ارمان تاں ایہہ چاہندا ہے، تینوں کفن سجاد پوا نہ سڳیا راس حشر تک۔ واہ واہ۔ بسم اللہ۔ تینوں کفن سجاد پوا نہ سڳیا راس حشر تائیں۔ ارمان سیدہ دا نیتیاں دی، آویں میکوں تس کھا ڳئی۔ انجے دکھ قسمت وچ آنی، رو کے آہدا اڄ تریجھا ݙینہہ ہے، بھیݨ معصومہ نئیں منگیا۔ تساں ݙیو۔ بھائی جان، بسم اللہ۔ تیرے پر نوکر بھائی جان، میں اوں کریم کربلا دی تسی دھی دا ناں چایا ہے، جیڑھی زندگی تھوڑی تے ݙکھ زائد۔ جیندی زندگی تھوڑی، صاحب اولاد ٻیٹھے ہو، دھیاں والے لوک ٻیٹھے ہو، زوار صاحب، میں آکھیا جیندی زندگی تھوڑی تے ݙکھ زائد۔ خان صاحب، میں اوں کریم کربلا دی تسی دھی دا ناں چایا ہے۔ میں مکاندا پیاں، میں اپݨے محترم ٹائم ݙیواں۔ میں آکھیا میں اوں کریم کربلا دی تسی دھی دا ناں چایا، کوثر شاہ، جیڑھی شام دے زندان اچ بھرا دے بازواں دا بوسہ ݙے کے تے بھرا دے پاسے ویکھ کے آکھیا، باقر دا بابا، کیا شام اچ ہوا نہیں گھلدی؟ واہ واہ، بسم اللہ۔ کیا شام اچ ہوا نہیں گھلدی؟ وطن دی دھرتی تے ٻہہ کے بے وطناں دی کہاݨی سݨ کے رووݨ والے لوک آؤ۔ بسم اللہ۔ سجاد، باقر دا بابا، ݙسا کیا شام اچ ہوا نہیں گھلدی؟ تیرے تے میرے کریم امام دیاں اکھاں وس پوون ہا تے بھیݨ دے پاسے رو رو کے آکھیا، معصومہ، معصومہ، ہوا تاں گھلدی ہے پر سانوں جو نہیں لڳدی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، بسم اللہ۔ معصومہ، ہوا تاں گھلدی ہے پر سانوں نہیں لڳدی۔ ایہا بی بی وطن آلیو، کریم کربلا دے پتر تے اوکھے اوکھے سوال کرے ہا۔ صبح ہووے ہا، پکھی اپݨی روزی تلاش اچ پرواز کرے ہا، بھرا دے دامن اچ ہتھ پایا، باقر دا بابا ݙسا، اے پکھی کینے ویندے پئے؟ باقر، بسم اللہ، جوانی امان ہے۔ باقر دا بابا، پکھی کینے ویندے پئے؟ تیرے تے میرے کریم امام دیاں اکھاں وس پوون ہا تے بھیݨ دے پاسے رو رو کے آکھیا، معصومہ، اپݨی روزی دی تلاش۔ شام ہووے ہا، بھائی کمبر واپس ولے ہا، میری سائݨ بھرا دے دامن اچ ہتھ پایا، ہݨ ݙسا باقر دا بابا، پکھی کینے ویندے پئے؟ کریم کربلا دے نفیس مزاج پتر دیاں اکھاں وس پوون ہا تے بھیݨ دے پاسے رو رو کے آکھیا، معصومہ، معصومہ، سوال نہ کیتے کر، تیرے سوالاں میری ݙاڑھی سفید کر چھوڑی۔ معصومہ، تیرے سوالاں میری ݙاڑھی سفید کر چھوڑی۔ معصومہ، وطن ولے ویندے۔ بی بی آکھیا، باقر دا بابا ݙسا، کدی اساں ہی وطن ولسوں؟ مکیندا پیاں محترم عزت دار لوک آؤ۔ ایہا بی بی دن رات رووے ہا، انج ݙکھ بھرے ویݨ کرے ہا بزرگو، شام ہل ونڄے ہا، لوکاں دے دل دہل ونڄن ہا، بچے ماواں دا کھیر چھوڑ ونڄن ہا۔ ایں بے غیرت دی فوج آ کے شکایت کیتی، لعنتی، ہک بی بی ہے، جیڑھی دن رات روندی ہے، سانوں نندر نہیں آندی۔ ایں بی بی دے روݨ دا کوئی ہک وقت مقرر کر۔ ایں بے غیرت نے اپݨے سپاہی نوں بھیجا ہے، ونڄو سجاد نوں دربار گھن آؤ۔ مکیندا پیاں بھائی جان، اے ظالم حاکم دا ظالم سپاہی زندان دے در تے آیا ہے۔ ایں بے غیرت نے تیرے تے میرے کریم امام دے زنجیر ہلائن، تڑپ کے اٹھیا ای باقر دا بابا۔ بسم اللہ۔ تڑپ کے اٹھیا ہے باقر دا بابا۔ بادشاہ فرمیندن، ظالم کیا حکم ہے؟ بے غیرت دا بچہ بکواس کر کے آہدا، سجاد تینوں وقت دے حاکم دربار بلایا۔ واہ واہ، تینوں وقت دے حاکم دربار بلایا۔ تیرے تے میرے کریم امام دیاں اکھاں وس پئیاں۔ ایں بے غیرت دے پاسے ویکھ کے فرمیندن، ظالم تیں تے لعنت، تیرے حاکم تے لعنت۔ میں سجاد تاں اس مالک حقیقی دے امر دا پابند ہاں۔ بھائی جان کلا نہیں، باقر دا سہارا گھن کے مکیندا پیاں۔ دربار اچ داخل ہویا، ایں بے غیرت سوال کیتا، بھائی جان، اے لعنتیا دا سجاد، جیڑھی بی بی دن رات روندی، تیری کیا لڳدی ہے؟ بادشاہ فرمائے، میں غریب دی بھیݨ۔ اے لعنتیا دا سجاد، بھیݨ دے روݨ دا ہک وقت مقرر کر۔ بادشاہ مختصر کریندا پیا۔ بادشاہ فرمائے، ظالم، مینوں بابے دا سر ݙے، اڄ دے بعد میں بھیݨ دا ضامن پونا، میری بھیݨ بابے نہ روسی۔ سر ملیا ہے، ایویں چایا جیویں قاری قرآن چیندا ہے۔ اتھاں ہے اماں، میری بھیݨ کن ڳئی ہے؟ سجاد، تیری بھیݨ نوں نندر آ ڳئی ہے۔ سید آہدا، اماں میری بھیݨ نوں جگاؤ۔ بابے دا سر چا کے بھیݨ دے سراندی آلے پاسے آ کھلا ہے۔ آہدا کھلا، معصومہ جاڳیا، بابا ملے۔ واہ واہ، جو لائے بسم اللہ، نوکر بھائی جان، معصومہ جاڳیا، بابا ملݨ آیا ای۔ ترے ݙکھ بھرے ویݨ کیتے ن، بابا تیرے بعد یتیم سڑیندی ودیاں، بابا تیرے بعد مٹیاں تے سمدی ودیاں۔ روح پرواز ہویا ہے، بھیݨ دا میت چا کے غریباں دے قبرستان گھن آیا ہے۔ جتنے عزادار تشریف فرما ہو، منبر گواہ ہے، بھیݨ دے لہاوݨ دا ارادہ کیتا ہے۔ ݙو ہتھ ظاہر ہوئن، ہکل آئی اے، کون؟ کون؟ ایں ٹائم غریب تے احسان لاوݨ والا۔ سید آہدا، سجاد، میݙو ݙیکھ میں اکبر ہاں۔ جݙاں اکبر دا ناں آیا ہے، بھائی قمبر ممبر گواہ ہے۔ اوں ٹائم جݙاں اکبر دا ناں آیا ہے، اوں ٹائم نفیس مزاج امام دی اکھاں وس پئیاں تے رو رو کے آہدا کھلا ہے، تھکی ہوئی چھتری شہراں دی۔